نا علاوه عمده یو قسم اشما هربل آئل دي ستاسو په جسم کې د سر نه والخ پوپورې کوم ځای خوږیږي هغه پې مالش کولی شئ. کوم ځای باندې زخم سپونه خارغ دی پاغي لګولی شئ. سر ور سره مالش کولی شئ. زموږ اشما هربل آئل سره غوږ کې لګولی شئ. خوله مو پخه ده ستاسو مسوړی خوږیږي خوله کې لګولی شئ. او د دننه بیمارو دپاره اشما هربل آئل د څه دپاره ټیک دي؟ ګوره کولمې به مو ور سره ټیک کېږي. ڈک او دسماتی کی تش او دسماتی کی مسئلہ دا اغا بنے وی قبض بٹک کی گی دا گردو مسئلہ بم ٹک کی گی دا وینی کمی بم پورا کی گی لکہ میرا دم خان گورا کالو پڑو کھانا وی چھ دا وینی کمی ورسر زمان الحمدللہ ٹک شوے دیں دینا علاوہ دا میں دی جملہ بیماری آنے کمی دا کس تاسو زخم دے گیز دے بد حزمی دا خلیل ترخی تروی اوبر آزی جلن کئی سوزش محسوسی کی اسی بے سخو کی گی اشما ہربل آئل خوراک نہ بعد استعمال ہو رشید خوراک نمک کے استعمال ہو رشید دوستو پتہ لگی چھ خوراک مما تا مسئلہ رکھی یا چرتا ملمان کی گئی اوبر بدلی گی نامہ یادو ساتھ اشما ہربل آئل صرف یو قسم تیل دی صحیح دا اچھا جی ڈی خان میں اکثر لوگ جو ہے نا وہ گلے شکوے کرتے ہیں اشما ہربل آئل سے یہ جو پیکنگ ہے یہ جو ڈبا ہے یہ میں نے چینج کیا ہوا ہے پہلے جو ہمارا ڈبا آ رہا تھا اس پہ لکھا ہی وائٹ کلر کی تھی اور وہ سمپل سا ڈبہ تھا ابھی یہ چمکدار ڈبہ ہے جس کو میٹلائز ہم اپنی زبان میں کہتے ہیں اور اس کے علاوہ اس کے اوپر جو ہماری لکھائی ہے تو وہ پنک یا اورنج کلر آپ کہہ سکتے ہیں سوری اورنج کلر کی لکھائی ہے دا اشما ہربل آئل دا تیلو دا بوتل دا مونگا بدل کڑے دے چمک والا بوتل دے دا پاسے پہ نارنجی کلر کی لکل شوی دی اشما ہربل آئل ٹھیک دا عمدہ اوریجنل دی عمدہ اصلی دی تاسو نے اس دن بعد کم تیلو بوتل در زی دا اگے ڈکن ببند وی تاسو بھائی کور کے کولا وخی دا سر دا پاسے پہ اشما لکلی وی یعنی ہر طرف نہ مخبل پروڈکٹ الحمدللہ محفوظ کو چ تاسو تہ خوشی زملاو شی بیا ہم دا سی ادباری دکانداران زمونگا موجود دی الحمدللہ چ اگے سر دا اشما تمام پروڈکٹ ملاوی کی لکڑ ڈومیل کے صدف زما خو گروڑ دے او دینا علاوہ منگل میلہ کے ٹوٹ دکانداران سر ملاوی اسپیشلی رحمان اللہ کوکی والا دے نیازی سپر سٹور دے او کم خوین درون زما آواز وری پکا کی کہ عمران سیفی دے دک کا شانتی چکم دے کم خوین درون زما آواز وری پر تخت نو سرتی کی آزان یعنی اسرار زما خو گروڑ دے شریف کاسمیٹک سٹور زرگران و بازار دے طیب خان در پیزو دے او غزنی خیل کے چکم دے نو انصاف غزنی خیل کے سوری زما کم خو گروڑ دے خدای پاکا روب شاپنگ سینٹر والا او دک شانتی علاودین سر پا میلا مندر خیل کے ملاوی گی ڈی ای خان شیخ یوسف چوک کے زیارت گلی چکم دے زیارت لار دا پتہ کہ عمر جن سٹور سر ملاوی گی پیر گیلانی مارکیٹ کے ملاوی گی پٹھان کے ٹانگ کے ہر چرتا ملاوی گی ٹھیک نا سوری پیر گیلانی مارکیٹ ٹانگ اڈر ڈی ای خان کے ہر چرتا ملاوی گی بیا چکم کلا بازار دے انت پا عمر پلازے کے آر جے ماز سر زمین دیش ماں تمام پروڈکٹ ملاوی گی آر جے ماز روڈ شاپ ویس دے دیں خدی نا علاوہ چکم دے نو پٹھان کی صدر پلازے کے ملاوی گی ڈبر کے ملاوی گی وانا کی کالج روڈ باندے گل محمد ماما زمین کا بینڈ ڈیلر دیں مکین کے انصاف کاسمیٹک سٹور اینڈ ہول سیل ڈیلر سے رحیم حسین سلیم روڈ نمبر کے ناس بھی رزمک کی ٹول دکانداروں سر ملاوی گی میران شاہ کے ملاوی گی تمام دکانداروں سر اسپیشلی امن مارکیٹ کے رضا شاہ سر 172 نمبر دکان دے میرلی کے ملاوی کے لولو شاپنگ سینٹر عبد المجید بھائی سر عیدک کے ملاوی کے بکخیل کے نسیم بیکری والا سر ملاوی گی یعنی دا سے بھائی وہ علاقہ نہیں چاہتا سو چرتا چرتا زمان آواز ہو رہی ہے التزم کشما پروڈکٹ میں ملاوی گی جمیل خان لنڈیوا سر پر لنڈیوا کے ملاوی گی پکا بچے بھوری والے کے نادر بھائی سر ملاوی گی بیا ہم کتا سو تم سم مسئلے بھی نو کال کو لے شید لکی مروت خلق چکم دے جانگیر بھائی تا کال کو لے شید 0342 743 1290 بنو خلق حافظ زہیر بھائی تا کال کو لے شید 0314 944 4898 دا کرت خلق چکم دے نو آغا علیم گل بھائی تا کال کو لے شید علیم گل بھائی نمبر در تمام خدا غیر مخی خیر محمد نمبر در تمام نہ پہاڑ پور قسم کا مین ڈیلر ناستے خیر محمد بھائی 91 کے جتنے بھی لسنر ہیں تو آپ لوگ خیر محمد بھائی کو کال کر سکتے ہیں خیر محمد بھائی نمبر دے 0304-914-5367 0304-914-5367 کرک زلہ کی کم خویندی رونہ زمان آواز ہوئی علیمگل تکال کولے شئی 0346-55-95-783